السلام عليكم الطلبة والطالبات. ان شاء الله غنكملوا لا سيري ديالنا. غندوزو ليكزيرسيس 7. ليكزيرسيس 7 قال لك on pose gn égale à l'intégrale x اس n fois sinus px les bornes 0 1 donc avec n appartient à n appartient à 1. لك السؤال الاول قال لك déterminer une relation entre gn et gn plus 1. déterminer une relation entre gn et gn plus 2. gn plus 2 دونك هنا باش نلقاو gn plus 2 عندك دو ميثود. بعدا دو ميثود انا غنستعمل ميثود وحده باش تعرفوا راه كاينين دو ميثود هنا. ميثود 1 ميثود 1 غير نكتبها لكم نتوما ديروها. ميثود 1 ميثود 1 شنو غدير؟ يمكن لك تنطلق من gn plus 2. تنطلق من gn plus 2 égale l'intégrale de x اس n plus 2 fois le sinus de px fois le 2 dx entre 0 et 1. هنا غنديرو باغ بارتي سواء في الميثود 1 سواء في الميثود 2. غير هنا جي ان بلس 2 عندي دونك خاصني هنا تبان لي جي ان. باش تبان لي جي ان خاصني نوضع يو هي اكس اس ان بلس 2 باش ملي غنديريفيها غتنقص باش ملي غندير لا ديريفي غتنقص. هذا هو لوبجيكتيف. دونك هذه بالنسبه للميثود وغدير دو فوا يعني في الاول غتعطيك اكس اس ان موان زان بلس 1 ملي غدير عاوتاني باغ بارتي دو فوا غتعطيك اكس اس ان وغترجع للجي ان دونك ودير في بريم هي سينيس بي اكس. دي بالنسبه للميثود 1. انا غندير ميثود 2. ميثود 2 شنو غندير؟ غنطلق من جي ان. نبدا من جي ان. جي ان اللي تيغال على الانتيغرال دو اكس اس ان في سينيس دو بي اكس دي دو اكس كلشي فوا دي دو اكس انتر 0 و 1. دونك هنا عندي جي ان دونك هذا خاص هاد اكس اس ان يعني تاوغمونطا لي الدوغري. باش يتاوغمونطا الدوغري خصني نوضع يو هي سينيس بي اكس. سي فاسيل. و في بريم هي اكس اس ان. علاش؟ باش ملي غندير اصليه ديال هادي غترفع لي الدوغري باش توصل لي ان بلس 2. في الاول غتوصل ان بلس 1 ملي غندير انتيغراسيون دو فوا غتوصل لي ان بلس 2 باش تبان. داكشي علاش غندير هذا الاختيار. دونك هنا امبليك دونك او بريم الا بغينا نشقو هادي شنو غنديرو؟ هي بي كوس بي اكس. دونك او بريم هي بي فوا كوس بي اكس. دونك الاصليه ديال في دو اكس هي اكس اس ان بلس 1 سور ان بلس 1 هي هادي. دونك نطبقو لانتيغراسيون بار بارتي. دونك جي ان ايكال او فوا في دونك يعني تعطيني سينيس بي اكس سور ان بلس 1 فوا اكس اس ان بلس 1 لي بورن عندي 0 1 موان لانتيغرال ديال اي بريم في. اي بريم في دونك نخرج بي على ان موان زان. بي على ان موان زان سي اون كونستانت. بي على ان بلس 1 بي على ان بلس 1 شنو غتبقى؟ غتبقى لي اكس اس ان بلس 1 فوا كوس بي اكس دي دو اكس اونتر 0 و 1. دابا الا لاحظتوا معايا هنا اكس اس ان بلس 1 مازال ما وصلناش للجي ان بلس 2 حيت حنا غنقلبوا على جي ان بلس 2. دونك مازال خصني ندير لانتيغراسيون لهادي. دونك بعدا قبل ما ندير لانتيغراسيون لهادي خصني نحسب هادي جي دو ان. نحسبوا هادي. دونك هنا الا عوضنا بواحد سينيس ديال بي هي 0 هي 0 متفقين معايا؟ سينيس دو بي حيت هنا بي اكس هي 0 في هادشي كامل 0. الا عوضنا بزيرو سينيس ديال 0 في 0 دونك هذا سا طونفير 0. شنو غتبقى ليا؟ تبقى ليا جي ان ايكال موان بي سير ان بلس 1 في لانتيغرال 0 1 l'intégral 0 à 1 donc l'intégral 0 à 1 x os n plus 1 fois le cosinus de px d 2x. Très bien. D'abord on dit l'intégration par partie deux fois. المرة الثانية l'intégration. Donc passe هنا. Donc l'intégration on pose شنو؟ خصني نبوزي u هي هادي باش هادي يرفع لي الدوغري ديالو. Donc u on pose U égale cos px. V
V prime égale x os n plus 1. Donc, ça s'implique. Donc, U, on a U prime. Je n'ai U prime. La dérivée de cos AX. Il y a moins A sinus AX. Donc, il y a moins P sinus PX. Très bien. Là, la primitive de x à la puissance n plus 1, c'est grand V de x. On a petit V de x, V. Donc, il y a x os n plus 2 sur n plus 2. Ha, il y a la puissance 2. n plus 2. عندنا g n plus 2 هي x os n plus 2. Donc, شحال غتولي لينا هاد جي ان. حنا انطلقنا من جي ان. Donc, implique ان جي ان égale à quoi? Égale à u fois v. Donc, la primitive de cos px fois x à la puissance n plus 2 sur n plus 2, les bornes entre 0 et 1. Très bien. Entre 0 et 1. Donc, عندنا حنا بعدا جي ان كاينه واحد موان بي سير ان بلس 1 نسيناها. موان بي سير ان بلس 1 موان بي سير ان بلس 1. ما تنساو حتى شي حاجه باش ما تغلطوش. دابا يلاه درنا حنا اي فوا في. هاد موان بي سير ان بلس 1 نخليوها مضروبه فيهم كاملين. موان لانتيغرال ديال هادو. دونك موان مع الموان تولي بلس. تولي لنا بلس. دونك بلس بي سير ان بلس 2 نخرجوا لي كونستانت. شنو غتبقى لينا؟ x à la puissance n plus 2 fois sinus px d 2x entre 0 et 1. هذه دابا شنو هي هذه؟ هذه شنو هي؟ هذه هي جي ان بلس 2. فوالا حنا لقينا جي ان بلس 2 فاسيل. دونك نمسحوا هاد لافاس pour continuer le calcul. Donc نحسبوا هذه بعدا هاد لا كونتيتي. دونك نديرو جي دو ان جي ان ايغال موان بي سور ان بلس 1 اونتر غيومي. دونك هنا في لو 1 نعوضو بالصوره ديال 1. دونك هذه في الزيرو غتمشي علاش؟ حيت الزيرو في كل شيء زيرو حيت اكس كاينه هنا. يعني غنعوضو دونك كتبقى غير هنا الصوره في واحد. دونك كوس بي هي موان زان فوا 1 سور n plus 2. Donc, il y a moins 1 sur n plus 2. Plus p sur n plus 2 fois le gn plus 2. Très bien. D'abord, on va multiplier. C'est deux معقوفة هنا. Donc, هنا كاين واحد المعقوفة. Donc, g de n, finalement, g de n égale à quoi? Égale moins يعني p c'est 1 plus 1 facteur de n plus 2. Très bien. Donc, moins mal plus. Moins, c'est le moins. P fois P, P carré. Sur n plus 1 fois n plus 2. Fois G de n plus 2. Voilà. Voilà. Là, il y a la relation entre Gn et Gn plus 2. Très bien. C'est ça. Donc, deuxième question. Bien que deuxième question, on déduire la limite de n carré Gn. Alors, on trouve la question. Calculer la limite quand n tend vers plus l'infini de n carré 2 fois G de n. دابا قبل ما نحسب لا ليميت خصني نمشي نحسب واحد لا ليميت ديال جي دو ان بلس 2 ما عارفهاش. ولاني انا عارف اكس فين محصوره اكس اونتر 0 و 1. دونك بما ان عندنا اكس منين غنطالقوا محصور ما بين 0 و 1. تري بيان. هادي سي اكس. دونك الا ملتيبلينا بار بي فوا اكس. بي فوا اكس اونتر 0 اي بي. دابا نرجعوا للدائره المثلثيه. دونك ما بين 0 بي فين هي 0 ها 0 ها بي. دونك هي هذه هذا هو الانترفال 0 بي هي هذه. دونك لو سينيس كي داير هنا بوزيتيف فاري انتر 0 et 1. دونك الا دخلنا السينيس هنا سينيس بي اكس فاري انتر قلنا 0 et 1. سي سا لاستيس. هذا هو لاستيس. دونك اون فا كونتيني. نتمنى ان هادشي يكون واضح وباين في الشرح.
دونك نجيو نكملوا الكالكول ديالنا. حنا انا فين باغي نوصل لانتيغرال دو اكس على بويسونس ان فوا لو سينيس دونك هنا on va multiplier par x à la puissance n plus 2 ou la moins n la multiplier par x os n plus 2 fois le sinus de px varie entre إلا ضربنا هذه في x à la puissance هي 0 إلا ضربنا هنا في x à la puissance n plus 2 n x os n plus 2 très bien. دابا باش نلقى جي ان بلس 2 خصني لانتيغرال ندخل عليهم لانتيغرال دونك لانتيغرال ديال هذه سي اون كونستانت اونتر 0 و 1 نعتبرها هذيك لا كونستانت 0 حيت 0 نعتبروها 0 علاش حيت الا شقينا 0 عطينا 0 عندي الحق ندير 0 صافي دونك لانتيغرال حيت دخلنا لانتيغرال دخلنا على كلشي لانتيغرال اونتر 0 و 1 x à la puissance n plus 2 fois le sinus de px d de x inférieur ou égal à l'intégrale 0 à 1 x à la puissance n plus 2 sur n plus 2 fois d de x. Très bien. Donc on cherche la primitive de ça. Donc 0 هذه شنو هي؟ هذه هي g n plus 2. Donc هذه هي g n plus 2 varie entre quoi? 0 et la primitive de ça c'est x à la puissance n plus 3 sur n plus 3. Donc la limite dans ça on va continuer. Donc la primitive de ça c'est ça. Donc comprise entre 0 et 1. Donc إلا حسبنا الصورة في واحد غتعطينا واحد على n plus 3 دونك 0 غتعطينا 0 دونك غتعطينا 1 sur n plus 3 هادي جي ان بلس 2 سا 0 هادي هي المهمة ضروري خص توصل لهادي. دابا نطبقوا لا غولاسيون دو جوندارم. لا غولاسيون دو جوندارم شنو تقول لك؟ كتقول لك الا كانت عندك واحد ا دو اكس فاري اونتر 0 ولا المهم واحد اف دو اكس و جي دو اكس. الا كانت هاد جي دو اكس طون فير 0 وهادي طون فير 0 حتى هادي طون فير 0 هادي هي لا غولاسيون دو جوندارم. دونك غنطبقوها هنا كنا قريناها في الباك هادي. دونك بما ان لا ليميت ديال هادي في لانفيني شحال لا ليميت ديال هادي في لانفيني 0 دونك هادي راه 0 دونك هادي توجور 0 دونك لا ليميت في لانفيني ديال جي ان بلس 2 0. انا دابا وضحتها لكم باش تفهموها. دونك نمسحوا هاد الشيء حنا بغينا نحسبوا لا ليميت دو سا دونك لا ليميت دو ان كاري جي ان كون ان طون فير بلس لانفيني ايكال لا ضربنا في ان كاري هنا دونك تعطينا لا ليميت دو بي ان كاري سور ان فوا ان كاري يعني اكبر درجه كاينه هنا هي ان كاري. on va simplifier par n دونك هنا شنو تبقى لنا الا ضربنا في هنا ان كاري يعني حيت غنضربوا في ان كاري بعدا هادي ان كاري جي ان ضربت هنا في ان كاري ها هي حتى هادي نضربها في ان كاري دونك كتبقى حتى هي ناقص بي كاري فوا ان كاري سور ان كاري فوا لو جي ان بلس 2 صافي غتمشي ان كاري مع ان كاري هنا دونك هاد جي ان بلس 2 بيناها طون فير 0 دونك هاد جي ان بلس 2 طون فير 0 دونك لا ليميت شنو تبقى لينا تبقى لنا بي دونك لا ليميت امبليك لا ليميت ديال ان كاري جي ان كون ان طون فير بلس لانفيني ايكالا بي très bien simplifié par n carré donc fin de l'exercice et bonne chance نتلاقاو فيديو جاي في ليكزيرسيس هذوك لي 3 لي زيكزيرسيس اللي بقاو دو اللي بقاو ليكزيرسيس 1 و ليكزيرسيس 2 هما اللي بقاو ان شاء الله غنكملهم بون شونس ان شاء الله نتلاقاو فيديو جاي.